اسماعيل ما ملاقات ده دريقة كوة لها قيسان روكا كاقة ده عيسان مودي اسماعيل عام ده افرتي هاب إلا لما هريه انا هالك الدنباي اسكردكتاي افرتي شاقية دودي هاب إلا لما هريه انا هالك الدنباي اسكردكتاي او انتيقى صوبة ده دوب تيوان مودي نيجاقي هالك الدنباي اسكردكتاي اسماعيل هاد ده عاكولا نا اسماعيل ما ملاقات ده دريقة كوة لها قيسان به روكا طوان جار كاقة ده عيسي ماذا وحو ديبتي حادو ديبتي بيك دمي مس هاي دي باكا قوضي فايسر علي وراب ما هاي دي لغا سو دل دل ما يعاوي دي من العكتي بالا سو افجري حوالنا لغا سيني ايدكو كلا هايسي ايد بورسادا انتاد قرب كسورتانون ايسي امال باي وحيو سو دعدي وحيو بالا اللي اللي توتي اي سو ماي مركز هذا حد عتري أفرتي هبل نقول مريانا ودي الصوت ده شوف على أم بسيلة نا على أبو شغلك نيا إذا بسان كوري مروين كيلا قبي أهم حي هذا أنا ريركا بركيسن إلى هاي كده ليه كصوت جيدي إن قيم نيبا تشرفت ودي مالك قد عضي مروين بدن او كرامات ايا هيبت ايا شرف الى هاي سيي اي اي تنو ميران ايا دوقينيس تنو ميران فايسر على الورابة ميران باد ريا دوقينيس وو بيك دب اه او ساقاشن كما محان عنا محان ليفا ناما ننكا اغا حريتان كيسات كودة ورساني حد دي الله حراي سو وط اميسا لحوري جري دولة دي ساحدي داد كي ساحدي أبال كيسانا والا سيني ويحيو قيستا لغا قدي ويحيو قران كان كقلايبا لغا قوين وابالان تاس عيد كو جو جينا يسانا مالي نين كاقيو ديمان باد كدل دور سانا يسا نين كاقيو نول باد كدل دور سانا يسا يا الله وحسيي وانك اجي النول نانيكو ما قلت انا بيبو كحرية هل كو كحرية انك دكي سيبو حرية دولة دي سو هوس جوغايو حكون تاي هدي لسوسي دايا دوكو قعيسا هدي لا سو سيدا يا نينكا واي كو غايزا و على عق حوالدا دور تكتد ما جبتو فيل جرب كينا وا كو ديار دو كولا دعاي دارت فيل جرب ري حيا بلي قيلانا دا وا كنخين ريبيكا دوس حباني دار وا كي غودا كو هايناي اما كات جوجتي بيك دامي بيك دم بان شاقي مات كت جوكتت دوردن اي عدين تنادس عدين لعقتا بلاش كانت تسكو عدين ايسي اني كادي ودي من باي اقل قاطي اني كاي قودين تاي اقل بان قاطي اوغا يو باي ور وحاني دقن حما وحاني دقن حما وحن دقر حما دا يسدني دا يسدن عقا جان لي دا شاقيت يضع الله مهر صدي نعم حادو ديبتي اسماعيل عمر كان الله هدى عدى الله حادو ديبتي ما ملاقب بادو ديبتي ما داري بادو ديبتي انك عقا قادني انا قا كوي بنيني حادو ديبتي
maxaad u dhiibatay? Ismaaciil dhow baan leen, Ismaaciil kuma rabnaan leen, raggeedi baad cuntaan leen, raggeedi baad kibite ku ride. Faysal Cali Waraabe, Faysal Cali Waraabe, kaniifka dee kaniifka lagama ooyo, lagama ooyo kaniifka. Ninna waxa loo sameeyey waa jeel, jeel baa loo sameeyey. Ninka raggi waa ninka waxaad ka haysta, laakiin taadu waa dawaradde. Amal baa gooday, dahabshiil baa gooday, sebuqsaa waxaad la cabaadaysiiseed wax kale maayo. Madiyaanaadiya darnafaadii baa kaa gooday hoogtaan kuu soo dira hoogto naa hoogto na calabu shag lagiyaahid maadaa u dhiibtay? Ma afkaagan urayaad u dhiibatay? Ee bullaacaddii, ee bannaf kale weliba nayaa mayro harta mayro intaana dadka soo horjoogsan. Adiga iyo shaaqiyadaan kaa dambeeya hadlay waa inaad maydhatiin. Mayro bannaf yahayn, uraysa ilaa arooskeedii baa tahay adigu cagajaanley. Uraysa ilaa arooskeedii sida unbaad u bannafaysaa soo maayn. Xilka wareeji, xilka maabaha baa u dhiibay iyaa u dhiibay xilka dee na carabu shaglag xilka ayaa u dhiibay shacab reer Jabuuti oo canfar Soomaali carablaa u dhiibay. Pas n'importe qui, pas n'importe quoi. What's wrong with you, Horta? Why are you other la lazy? Il est qui d'abord? Why are you? Where say it them badal kauso joksen isa? Mahasan qasla ya do aisata. Na mahasan qasla ya Ismaaciil. Xilka wareeji, xilka maabaha baa u dhiibtay dayuusad yahay na carabu shaglag umaad dhiiban adigu. Agda Mariash maad ugu footaysay? Naarta may jirtaa Agda Mariash maa lagu footeeya? Laguma footeeya soo may no. Warqadaadi Mariashkee lagu sameeyey maad ugu footaysay? Ugumaad footayn dee shibda marka shibdan ayaa na carabu shaglag xaan maxay ahayd? Shaaqiya la asturay bay ahayd oo weliba leeda xilka wareeji waa lagu asturay punish baad ahayd. Adoo boniisa markii lagu meheriyey iyaad rabtaa inaad tahay xilka wareeji? Aya baabuurkan bilaa briga saaran tahay hanala hoosiman anoo annaga noo hanala hoosimanin. Cool down. Aadi iska dhig. Aada u dhiibtay xilka. Nama aada u dhiibtay. Nama 4.5 baa lagu doortay moodaysaa. Republic de Djibouti baa laga doortay. Cod shacab buu ku yimiday. Cod reera kuma imin. Cod hayb kuma imin. Reer Djibouti oo isku duuban baa u dhiibtay. Cod qabiilna uu kuma imin. Shut the fuck up, Marka. Shut the fuck up. Yeah.
هنا كوادرك ويا واكي سكي موهيب ويبنا وا كورنيل وي وا كورنيل كاننا وا امر ديدو تذكر رير جابوتي او شالي مركو رير جابوتي واي نيغان اي نيبا هاي محوطن تيسا وا اللي واي محو وغا اللي واي اي محاد تلقى من واي ذا هبدا تاي مروى الشرف لي محادو توتين واي ذي ناكتا مروى ذا وان ناكتا صح يا قرض بني كيغا لا قرب جوكتا واروح انا واتكس حسنتا وحانا واقلا ذاك جوكتا رعضا تيتاو نايا شالي مركو سعب كتمان ايي مركو جندق اغاي وعايم وصعب بدا لو تمان ايي هالكاد كو مغنى دادوك هالكاد كان جوكتا دي مركي لالها انا كو عصين ان انا كو مذوبينين ارتري هالكا كاكل محاد وحو قدر سوى إذا دوران وإذا جوكسو باهي داد ما تشيغيسي إيا عدالة درة داد ما تشيغيسي محو أفكي سوى قيرا وايا شالي مركو قيدا كسوس ورمي مركو إسكان ديگا يأينا اللي بأحسان كتابته أنا وحدوبة أنا الدولة دي نير داليني رير جابوتي أي وايكا كعا عابد دواك اللي انت كو عبايه كا قرده لكن انا وحان كلها shut the fuck up حير افكاغا حير افكاغا نقرأي كاربانكو كصابحي مروعات هاي مجرته كلمة دي عين. أبانا تنحيل كايسكادي. كمرة ما إسماعيل عمركي. كمرة. ها كمرة بدا محاد كدوني سي إسماعيل مو كلاب حي. نامو كلاب حي كمرة بدا. هذا الكعكة قلنا يا. إسماعيل مرو قبا مرو شرف لو قبا. كا إذا سن كا متعل إنسان. كا كرامات بدن بو قبا مو كلب حي مركا لهدا اسماعيل او كان شغله دي عين شغله باتاي بيك دم لغا يسدي اسماعيل اذان لغو يرين اذان لغو يرين او فايدتا واد فايدتا فايدتو ديك ديك تاتا هاي انا جيل العرب لاين كوغو جرتا بان يدرار نان نين كاغي او كاحران سيداد ان اجيلا عربو لك قادو شكار ستا تلفون سيداد نين اللالي ان نين كي كلا سوال لك ويروان كو عاوين ايا نمبر كاغا هون نيرب what's wrong with you اوه مهركي كو حدنا اوه مهركي مهركي عاوي مهركي عاوي بحال كاغا دونقا بحال كا ورايا إلا ايو ورايا إن وراي سيلا عروس كادي لغو مهرية دون ده كا دون ده كوكا لوران ميسي ده كا كد ده دون بيك دم بان شاگا يا بونيش فاقل بونيش بونيش فاقليش Yes. السلام عليكم. عليكم السلام. ناس كريا من ناسي قحبة دي عين وينات قحبة ده كل جد. عب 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 ده. مع الله دينا يا. يا. مع الله دينا يا قحبة دو وقحبة دي. وقحبة دو يا وانقنا وانقنا وسلك نور صدق بوسطة دامتة دي ويا.
قحبد هذا يلا يلا هبان يلا راب داون تايش السكرية معي وديبت محل بين سكرية وديبت قحبد والله سكرا صعدا والله سكوغي و يدي واحد سميدة ماركتين اي أبي سدا والله غصو شكتين قحبد ويان قحبد ويان لكن واكوسي فوقان وقبره قبره دايتا محاد دبادي غير رقا يغا محاد دبادي غير حنون عيسى هيدي وكل صوت عمر عيسى يا وبنيه يا وبنيه يا ناشد فكاب شكلا دي عندك دي قطدي اس غزو كسو علي كسو علي لغم مغليه شغلة دانانو دمينا يا عين احمد ده هذا لغا اوي هذا لغا اوي اورر كي كوقبه هوس يا سري اوي يا نبان يا درار احمد يا عين شرموتدي وليبا ادق دقتله شغلتي قحبة سقاشن كبا قحبة نما كسوة قادي فريسة رقنا الدون دون يسدر نقا إنا لدى شانا يا اوي فيه اتنسيان بغل فاعة فيه اتنسيان بغل فاعة سكرية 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 انو إلا دا شاي لحمي ودمي نا الله كوكو تالي قحبة فوق القحبة قحبة باتاي عن ميران عن اسكو دوين با اسكو ما دوكتا تاي عدو اسكو ما دواتي انا اكو حيري ورب الكعبة انا اكو حيري علي بربا انا كوركينا شاحكو عبي كوركينا انا شاحكو عبي isku duwaba luguma oran soomaay sidee baad u kala haysa qahba sakariya sakariye waxaanay hooyadii xaafad weynta sheekh muuse waxa maanta na soo saara waxa kana keenay dulmiga na hooyana ma tiida fariiso qahba ka dartay baa taa habeen la meheriyay samira bigdami شاقيات باتاي سميرة بقدام عبال لو ده مهرية هو يالي شاق موسى هو يالي شاق موسى واتا اسماعيل وسرد تاقن بعد كوتوك تابان يا درار شاقيات باتاي سميرة مر لو ده مهرية بقدام او قحبان او نسكود دوان اسكود دوان اسكود دوان اسكود دوان اسكود ليلا ونهارا قحبة دي ديم سنة يا دي ديم سا الواي سكدو قحبة دي عين دي ما تاي ان ميران ام ميرات هذي نا قحبة كستمر كرقة يا قال كاوتي ما دا يا كاوي يا رسالة انا نجا ما لح الله يقبطع نيا دي ديم سا ديم سا شاقي بناكتن بقدم اسكدو لواه لغا اسكدو قحمد ياي نينكا غو خيران بال هلكا برور ديق سميسن لايد بال هبان يا درار نينكا ايغي يا فتالة فتالة باتاي الله خضر محمود حيدا الهي عمرك اكو ديراي ilaahay cimriga ku dheereeyo oo jaaluusiintan kugu meereysanaya waa naaga la qabo wax habeen iyo dharaar leh habeen iyo dharaar waa naaga la qabo waxa soo dhawaa weddo oo ka booday waatan waa khadradan oo biinara walaalkeed ku inaastay naagtiisa waxaan qabayay marxuunkii allah u naxariistay
مرحوم كيبا قبيي لان تايم اغونا وفراي هايد وجالوسك خضراء حيد باصل الله دبا دغاي ولال كان عبد الله عبد الناكتي سنه ساسا وصورنت هاي مخروقات ويان خضراء نيا خضراء عبدي ده خضراء نبا قبا وامرو قواد عبد الله عبد الله وامرو ولال كابا قبا ده إلهها جو طابة كان الرحمن كويديسه ركس ناسين أكو جرسان نين ولا كايا كلاين أكو جرسدو سيد عبد الله عبد فارح وأدب بدن إلهي كبري جرسد مخروق قد يعين وولا مخروقين تاع خضر السرير تهذا ينن كلا قبرنا كلا ما أرتين ورد أدون كنا لقوروا وإلا وارن نلقوروا وارن با ناقة بدن أوحى ناقة وقاعد وصل شد فكة قحبة ياي قحبة هذه قور نقني هذا لقول ترى يبيع إلا لو يعده لو يعده هذه قال لقول دقي قحبة ياي ودي متي إن ميدن خضر عبديات ولا الكاد بيكون عصتي ولا الكاد بيكون ناستي والله يو بالله هلا عبد الله عبدي عبد الله عبدي فارحو إن هذا رأيان درني ذا والله ولا عشان مركي مال والبكاء جاي يسوى عيان درين تهذا لك سميرة مرقان بقدم وان مان مروا قوا مروا انت هذا لك اهو كي صوت ديارسا هل كي كبنان بوحيسا هل كي كبنان اي اي بوحيسا اي ترترتا مروا يا برد نين هلا ايا ايان لك ايان بولي كان هلي نوا ايان درنيه اذا كنت عايزت الى اي ما يضع لك اكاد ديه كعب عينك جالوسي باتي جالوسين باتين كرتي دي بعد اسكت دي دنتين وتعصى ميرا وعورا ميرا وولا بوردل بوردالي ويان عقد جال ليها وسيران احمد فرح عقد جال ليها انا سكرتيسيس يلا عوبر اه يا خضراي انا سما كوين اسكت ناكتي عندها وينيد ولا الكان قبي كم عدو ناس وين حاخد ركوكي ناكتي عندها وين لا ولا الكان قبا خنيسكو عدو واكتاك واقنيسي تم عدو ناستي نايا سراد بارشاقي سراد احمد فارح One bad, one woman, bala yal mahaedana yi. Aduka kajira. Majirto. Sarirto labama wada qaaddo. Iman yuqay. Iman ta isku jallisa. Iman tiba irka niliga gaye. Isma ilwa inidaye. Marwu haista. Marwadu haista go garaddeada mahaedana dabardiga. Kahara. Na Allah inigu yale. Kahara go garaddeada. نا على بجسك يبا ولا فالحن كلاب الدحن ولا كلاب واو ذا جالوسي واو ذا مخروقين مخروقي ويان
waa siraad waa bulaacu oo beri hore laga rawaxay oo bakhaaradeedii beri hore ay kacaan way kacaan de waxaan wadaad arkaysiin ee habeen iyo dharaar khadraay khadraaydaahay bakhaaradoodii waa la kiciyey adduunka daafiisay ku kiciyeen oo jabuuti bay ku kiciyeen bakhaaradoodii hadda iyo teknolojiga cusubna way la jaan qaadaya waa sharmuutooyin nooga hadha annaga ubad noo dhashee nooga hadha nacallaa inagu taale nacalabu shaglag annagaa qabna annagaa maxay adaan caruur noo dhashay faraha ka qaada rag iyo dumarkiinaba raggan waxaan sheegayaa ka laalaada daahir islaantiisii hore aniise candhaweyn ka laalaada candhadeeda.